مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونساز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقوم فيه بتركيب جمل باستعمال sur, sous, entre, dans, autour, au-dessus, contre و derrière. سأركب جمل باستعمال هذه الكلمات، وأيضا سأقوم بترجمة هذه الجمل إلى اللغة العربية، وسأشرح متى تستعمل هذه الأدوات. وقبل أن أبدأ مشاهدينا الكرام، أطلب منكم فقط مشاركة الفيديو عبر الواتساب، مشاركة الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر. وكما تعلمون مشاهدينا الكرام، فزكاة العلم تبليغه، زكاة العلم تبليغه، فأرجو أن تبلغوا هذا الفيديو عبر الواتساب والفيسبوك وتويتر، وشكرا لكم. وسأبدأ الدرس على بركة الله. sur فوق، sur فوق، sur سأبدأ بsur فوق. La pomme est sur la table. La pomme est sur la table. La pomme est sur la table. La pomme التفاحة هي sur فوق la table الطاولة. تعني هو أو هي، هو le verbe être au présent. هنا la pomme نقول هي التفاحة. La pomme est sur la table. نستعمل sur عندما نريد أن نقول أن شيء فوق شيء. sur تستعمل عندما نريد أن نقول فوق. سأمر إلى sous تحت. le chat sous تحت. sous أي عكس sur. sous عكس sur. sous قلنا le chat est sous مثلا la pluie. le chat est sous la pluie. le chat القط هو sous تحت la pluie المطر. le chat est sous la pluie القط تحت المطر. ذكرنا في البداية sur تعني فوق، sous تعني تحت. يمكنكم أيضا نطق الجمل التي أقوم بتركيبها لكي تستطيعوا التكلم باللغة الفرنسية. مثلا le chat est sous la pluie. le chat est sous la pluie. la pluie المطر. la pluie المطر. le chat est sous la pluie القط هو تحت المطر. سأمر إلى entre. entre تعني بين. entre تعني بين. le chien est entre les deux chats. les deux chats. les deux chats. le chien est entre les deux chats. le chien est entre les deux chats. le chien الكلب est هو entre بين les deux chats القطين. القطين. الكلب هو بين القطين. le chien الكلب هو entre les deux chats بين القطين. entre تعني بين. سأمر الآن إلى dans. dans تعني في. dans تعني في. le poisson est dans le tonneau. le poisson est dans le tonneau. le poisson السمك أو الأسماك est dans le temps هي في البرميل أو في البرميل. السمكة في البرميل. le poisson est dans le tonneau السمكة في البرميل.
سأعيد مثال آخر أيضا ب dans. Le chien va dans le jardin. Le chien va dans le jardin. أي va. Le chien lequel va يذهب. Le verbe aller au présent. Je vais, tu vas, il va. Il va. Le chien va. يذهب الكلب dans في le jardin الحديقة. يعني dans تعني في. سأستعمل الآن autour. autour حول. Le chat tourne autour مثلا de lui-même نفسه. Le chat tourne autour de lui-même. autour قلنا حول. Le chat القط tourne يدور autour حول de lui-même نفسه. autour تعني حول. Le chat tourne autour de lui-même. القط يدور حول نفسه. سأمر الآن إلى au-dessus. au-dessus فوق. au-dessus فوق. Le papillon vole au-dessus de la fleur. الفراشة. Le papillon الفراشة vole تطير au-dessus فوق de la fleur الوردة. الفراشة تطير فوق الوردة. Le papillon vole au-dessus de la fleur. سأمر الآن إلى contre. contre ضد. contre ضد. Je suis contre toi. أنا ضدك مثلا. Le chat est contre la souris مثلا. Le chat est contre la souris. Le chat القط et هو contre ضد la souris الفأر. Le chat est contre la souris. القط هو ضد الفأر. contre تعني ضد. أو le chien contre le chat إلى ما غير ذلك. derrière وراء. ندى مثلا. derrière تعني وراء. ندى porte des fleurs. ندى porte des fleurs. derrière elle. ندى porte des fleurs derrière elle. ندى porte تحمل des fleurs الزهور derrière وراء. elle derrière elle وراء derrière وراء. elle وراءها. وراءها derrière أي elle تعود على ندى. وها تعود على ندى وراءها. ندى porte des fleurs derrière elle. ندى تحمل الزهور وراءها. قلنا derrière تعني وراء. contre تعني ضد. au-dessus تعني فوق. autour تعني حول. dans تعني في. entre تعني بين. sous تعني تحت. sur تعني فوق. وسور والسو هما متضادتان. sur هي ضد سو. مشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ولمن أراد مشاهدة الفيديوهات التي قمت بتنزيلها سابقا فيكفيه الضغط على علامة تعجب في أعلى الفيديو
أو الضغط على لا لونغ فرونسيز وهو اسم الفيديو موجود تحت القناة لا لونغ فرونسيز لتدخل إلى مجموعة من الفيديوهات أو قوائم من الفيديوهات وستختار أي مجموعة تريد أن تقرأها. وأشكركم مشاهدينا الكرام على تتبعكم لهذا الفيديو مرة أخرى، وأتمنى من الله أن أكون قد استوفيت ما كنت أريد شرحه، وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.